أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين ایک ادھر بالکل ختم کرنا چاہتا ہے بالکل سٹیٹ آواز کرنا چاہتا ہے صدق اللہ العظیم معزز سامعین السلام علیکم انتہائی میں دل دی عطا گرائیاں نال تمام انتظامیہ نو مبارکباد پیش کرنا جنہوں نے اس محبوب دی محفل سجائی جو حسنین دا نانا ہے سیدہ زہرا دا بابا ہے کوئی لمبی چوڑی تمہید نہیں باہر سفر جتوں تو کافی ساری ہے اور محفل ملاد کا جو عروج ہوتا ہے وہ ویسے بھی 12 بجے تو بعد ہوتا ہے یہ الگ گل ہے کہ کوئی بندے 12 بجے تو پہلے تھک جاندے تے تھکنا نہیں چاہیے ایکو تو رات ہے وہ بھی حضور واسطے جو 63 سال تواڈے واسطے روندا رہا اسی ایک سال ایک رات بھی نہیں بہ سکتے کوئی احسان نہیں مصطفیٰ تے ایک محبت کا اظہار ہے اور کوئی بندہ گھر بہ کے جو محبت فرما رہا ہے وہی بھی محبت قبول ہے کوئی بندہ 4 قدم چل کے آیا وہی بھی قبول ہے آ جاوے سہی بھاویں یہ بھی علماء کرام فرماندے نے بندہ بھاویں ملاد مصطفیٰ وچ نام ہی آوے ایویں سمجھ شگل سمجھ کے کھلو رہے نا وہ بھی بخشی جاندہ ہے ان دا اتنا درجہ ہے کسی دا کوئی احسان نہیں ہے احسان ہے کہ اللہ دا احسان ہے کہ سانو مصطفیٰ دا امتی بنایا رائے صابر حسین ساگر چشتی صاحب میرے بھائی نے بڑے پیارے دوست نے تے میں انہوں نے حکم سے کوشش کی تھی میں حاضر ہو گیا میں خود نہیں آیا اے بھی مینو حضور نے بلایا تو میں آ گیا تو انو بھی سرکار نے بلایا تو اے بیٹے ہو اللہ دے گھر چ آ گئے ہو پتہ نہیں یہ رات انسان دی کتھے گزرتی ہو سکتا ہے قبر چ بھی گزر سکتی ہے ہاں جی چند اشعار میں پڑھنے نے سرکار دی بارگاہ چ تے 3 شعر ہیں تو پتہ لگ جانا ہے کہ تسی چوتھا شعر سن سو کہ بھلا میں 5واں شعر پڑھاں کہ نہ پڑھاں فیصلہ 3 شعراں تے ہو جانا ہے ذوق والے لگدے ہو تے چادراں جڑیاں نا اے تھوڑی دی انچ تھوڑا جو ہونٹاں تو تھلے کر لو تے باقی انشاءاللہ بھاویں سارے کچھ ڈپے رہو لیکن انہاں کو تھوڑا منہ تھوڑا چاہیے دے کھلا تے پھر انشاءاللہ کام ٹھیک ہو جائے گا درود پاک بندہ پڑھے جندا دل کر رہا ہے کہ کاش میری زبان ہوے تے میری زبان تے سیدہ آمنہ دے لال دا درود ہوے کدا کدا دل کر رہا درود پاک پڑھن واسطے جڑا میں بھی ہاتھ کھڑا کی دی کھلا تہاڈا تے او بندہ تو شامل ہے درود پاک ہو جاوے صلی اللہ علیہ وسلم تھوڑا جے بیس گھٹا لو تھوڑی شارپ دے دو باقی ٹھیک ہے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ایک بار مل کے پڑھ لو صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جناب ساگر بھائی اور تمام میرے کلیگ حضرات اور جتنے بھی اسٹیج تھے جب علماء کرام تشریف فرمانے ثنا خانان مصطفیٰ تشریف فرمانے میں پہلا کلام دا پہلا شعر ساگر بھائی میں اس ہستی دی بارگاہ وچ پڑھن لگا جڑے مصطفیٰ دے ابا جان نے اینی سبحان اللہ نال سنو گے حضور دے ابا جان دی گل سن کے جڑا بندہ خوش ہویا ذرا سبحان اللہ تے کہے نظر آ خدا نو ہے پیار محمد
محمد بابا خدا نو ہے پیارا محمد بابا خدا نو ہے پیارا محمد بابا ہے حق دا نظارا محمد بابا خدا نو ہے پیارا محمد بابا ہے حق دا نظارہ محمد دا بابا خدا نو ہے پیارا محمد دا بابا ادا پہلا شعر جو ہک وار ویندا سی او آکھدا سی انہیں سونے نے حضور دے بجان جو ایک وار ویندا سیو آکھدا سی جو ایک وار ویندا سیو آکھدا سی کیا میں تکنے دوبارہ محمد بابا میں تکنے اگلا شعر تین شعر ٹوٹل پڑھنے ایک شعر میں پڑھ لیا ایک خاصہ دی نظر ہے کدی ویکھیا سی جو جبریل تارا کدی ویکھیا سی جو جبریل تارا کدی ویکھیا سی جو جبریل تارا اولی پھر دا تارا محمد بابا اولی پھر دا تارا محمد بابا اولی پھر دا تارا محمد بابا ہے حق دا نظارا محمد بابا خدا نو ہے پیارا محمد بابا خدا نو ہے پیارا محمد بابا ہے کیڑا بہشتی تے کیڑا جہنمی غور رکھنا ذرا ہے کیڑا بہشتی تے کیڑا جہنمی ہے کیڑا بہشتی تے کیڑا جہنمی کرے گا نتارا محمد بابا کرے گا نتارا محمد بابا شیر دمانی ہاتھ چکڑنا ہے تو تُسا بھی چکڑنا ہے شیر ایڈا بڑا مکتا ہے جدو میرا ہاتھ اوپر جائے گا تو اڈا بھی جائے گا حاکم منور مقدس دیتا ہے سارے دا سارا محمد ہاتھ اٹھا کے گواہی دے رہے ہو ہے سارے دا سارا
بابا ہے حق دا نظارہ محمد بابا خدا نو ہے پیارا محمد بابا سبسکرائب کیجئے ناد کی بہار چینل کو اور لیٹسٹ اپڈیٹ کے لیے بیل آئیکن کو لازمی پریس کیجئے تاکہ آنے والی نئی ویڈیوز کی نوٹیفیکیشن آپ کو مل سکے۔